कुल मुल्क के फ्यूल प्राइस एडजस्टमेंट ग्रुप माने बिजली बिजली की कंपनी से फिर टैक्स लगे दे दे खुसूसन गरीब आवाम या मुतवस्सित तबका अगर बिल्कुल नशी एफोर्ड कोले प्लान डाले चिंदी टैक्सों ला मुस्तकिल हैसियत वर की द के बी के की तुरबेला डे पूरा बिजली पैदा कई जे अगर बिजली द के बी के द आवामो द जरूरत द सेवा यो शई यो ताकत शई यो मुटे शई और आपस में मुंसरा बिस्मिल्लाह रहमान रहीम زمانہ صحابہ یا او دا کی پی کے مرگمن نو مسلمان رونو دا احسان الحق بام خیل بھی او دل بیا تا سرا نیر تنی غمان مخاطب ایمان دا یو دیر اہم ایشو مانے دا حق واز دا پلیٹ فارم نا یو خبر استا خدمت خوما تا اس دا پتا دا چی پٹرول ملک کے دا فیول ایڈ پرائس ایڈجسٹمنٹ گرو مانے دا بجلی بگینو کی کم اضافی ٹیکس لگی دل دے چی اگر بالکل ناقابل برداشت حد پوری دے او خصوصا غریب عوام یا متوسط طبقہ اگر بالکل نشی افورڈ کولے نو زو حیران او پریشان پدی یو خبر مانی ما چی فیول پرائس ایڈجسٹمنٹ مطلب دارے چی ملک کی کم بجلی پیٹرولو او ڈیزلو پدا ہمانی جوڑی گی نو دا آگے اگر اضافی ٹیکسوں نے جدی پنو مانی جوڑی گی اور گورنمنٹ پلان دارے چی دی ٹیکسوں لا مستقل حیثیت ورکی اس تا سو گو رہی چی زمن دا کے بی کے کی تربیلا ڈیم صرف تربیلا ڈیم دور بجلی پیدا کئی چی آگ بجلی دا کے بی کے دا عوامو دا ضرورت دا سیوا دا او مبل فرضی نو زمن کو با ملک کی یا زمن پا کے بی کے کی طول بجلی زمن دا ضرورت دا سیوا آو خو دا آگی امونا پیدا کی چی دا آگی یونٹو ایک اشاریہ 75 روپائی ماری پیوزی نو لکا دا کے بی کے عوامو سر دا دیر زیادہ رمدے بلکہ تا سو گوری دلتا پیٹرول او گیس ہم دورا پیدا کی چی آرہ کے بی کے دا ضرورت نا پکو ہارٹی کے بی کے دا ضرورت نا آگا سیوا دے نو بائی مم مانی دا ٹیکس سنگ لاغو کی اس زب دے تو گمانی مونگا دا حق واز یو مہم شروع کردے دے دا بیلائی دا وابدی دا ظلم حوالے سرا او دے ٹیکسون حوالے سرا چی بائی مم سلو احتجاجون کلیم دی نو مونگ دا او چی رازی دا حق واز دا پلیٹ فارم دا لاندی یو شئی یو طاقت شئی یو موٹے شئی اور آپاس مونگ سرا او دا دی ظلم خلاف چی کم دے جمہوری آئینی او قانونی جدوجہد کی زمونگ طاقت شئی زمونگ لا سخبی شئی نو انشاءاللہ اگر از لری ندا چی حکومت او محکمہ با بدے خبر مانے مجبور شی او دا کے پی کے عوام سرا چی خصوصا کم ظلم دے کم زیادے دے شاید چی دی رضی را لندی شی او دا ظلم ختم شی جزاکم اللہ خیرن فی الدارین.